بلوچستان نا مخلوق نا روزگار ڈیزل یا کہ بارڈر آتون منسلک ءِ، لیکن بلوچستان نا اکثر و بیشتر ہرا کہ ارے بارڈر تون ٹچ علاقہ آتون اوار اوار ہم بلوچستان نا بھلو علاقہ اس کہ ارے بارڈر آتا بندش یا کہ ڈیزل یا ایلو گڑاتا بندش آن کافی متاثر مسنے۔ دا ڈیزل نا روزگار ہرا وڑ اٹ مخلوق کیک اور دانا کہ ارے گزر بسر اوتا اراک ہرا وڑ اٹ چلینگرہ، او تینا مشکل آ وخت ءِ امر تیر کننگ ٹی ءُ یا کہ ڈیزل بند مسنے، دانا اثرات دا مخلوق آ ہرا وڑ اٹ بسنے۔ دانا بند مننگ آن ننا کم از کم کروڑ آ بندغاک بے روزگار مریرہ۔ اسہ گاڈی ئسے ایکا اگہ تیل ہرفک بریک 2000 لیٹر اوٹی ارے، ہندا گاڈی آن 20 اُرا کم از کم آباد چلینگرہ۔ دا ہتیک تا دانا اُرا چلینگک، ایکا اے لوڈ کیرہ تینا اُرا چلینگک، داڑے دا خالی کیرہ دانا اُرا چلینگک، اے کہ سودا کیک تینا اُرا ہم چلینگک۔ بلوچستان نا تمام حقوق آتا زیہا بلوچستان نیشنل پارٹی برسر پیکار آواز بلند کرینے اسمبلی نا تہٹی، اسمبلی آن پیشن۔ لیکن منہ وخت مست دا تیل ئنا زیہا ہندن پابندی لگا، قدم لگا، بلوچ قوم ءِ کاروبار کہ روزگار الیپسہ۔ تو نن باقاعدہ طور پر ننا مرکزی لیبر سیکرٹری ہرا کہ اسک چیئرمین منظور بلوچ، اللہ جاگہ تے مغفرت کے، او لانگ مارچ نا شکل اٹ کوئٹہ اسکان دا آواز ءِ ہرفے کہ بھئی ننا پین بلوچستان ٹی ہچ افک، نما مون اٹی بلوچستان کہ نے داڑے فیکٹری سے، نئے زراعت نا حوالہ ننے بجلی ملنگ ٹی ءِ، ننے مخلوق ءِ روزگار تننگ ٹی ءُ، روزگار آتا زیہا پابندی، انت اس کہ مخلوق تینا اپنی مدد آپ اٹ گڑاس کہ تیل بارڈر آن بریک، 2000 لیٹر کس ہتیک تینا گزر بسر ءِ اُرانا، تینا چنانا کہ۔ بلوچستان نا ٹوٹل مخلوق نا ذرائع معاش دا ٹائما ڈیزل آٹے یا ایران آن انت گڑاس بریک ہندانا زیہا ٹے۔ اگر دادے او بند کیک تو بلوچستان مخلوق بے روزگار مریک، داڑے دزی، ڈکیتی کل عام مریرہ۔ بلوچستان ٹی پین نئے کارخانہ ارے نئے پین، کل بلوچ قوم نا ہندا ڈیزل آ بسر مننگ ٹی۔ شام ئنا کارہ، وخت ئسے ایڑے رہینگرہ، تکلیف مریرہ، اور انتاتے گاڈی تینا کشت آ ہلکنو، تینا تو ئنا کشت۔ نم بنگرے کہ ہرا وڑ اٹ مخلوق کہ ارے متاثر مننگ ٹی اور دا ڈیزل آن، اور ہر کہ کشت آتا تینا گاڈی تے ہلکنے یا کہ ہندا ڈیزل کہ تینا پنچ و پنجاس کہ ارے وقف کرینو تو اوتا ہم کافی نقصان مننگ اور او کافی پریشان ءُ۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔